وئي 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 توبه توبه توبه. اهي ڇا ٿيو يار؟ اهو منهنجو گاڏي ڪير کڻي ويو؟ او ماڙا اهي ڇا ٿيو؟ اهو منهنجي گاڏي سان ظلم ٿي ويو، ڪير کائي ويو يار؟ او ڳوٺ وارا، او منهنجو موٽر سائيڪل مون کي موٽائي ڏيو، منهنجو موٽر سائيڪل مون کي موٽائي ڏيو، نه ته مان پنهنجي ڏاڏي وارو ڪم ڪندو. مان ٻڌائي ڇڏيان ٿو، منهنجو موٽر سائيڪل موٽائي ڏيو. او ڳوٺ وارا، منهنجو ڳالهه ٻڌو، او جيڪو منهنجو موٽر سائيڪل کائي ويو اهو مون کي موٽائي ڏيندو، نه ته مان پنهنجي ڏاڏي وارو ڪم ڪندو. او ڳوٺ وارا، منهنجو ڳالهه ٻڌو، منهنجو موٽر سائيڪل مون کي موٽائي ڏيو، نه ته مان پنهنجي ڏاڏي وارو ڪم ڪندو. مان سڀني کي ٻڌائي ڇڏيندو. اوئي اوئي توبه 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 يار، ظلم ته ڏسو، منهنجو موٽر سائيڪل کائي ويا. او ڪٿون جا ظالم آهن يار. او ٻڌو ڳوٺ وارا، منهنجو ڳالهه غور سان ٻڌو، مان ڏاڍي وارو ڪم ڪندو جي منهنجو موٽر سائيڪل موٽائي نه ڏيندو. او ڳوٺ وارا، منهنجو ڳالهه ٻڌو، منهنجو موٽر سائيڪل مون کي موٽائي ڏيو، نه ته مان پنهنجي ڏاڏي وارو ڪم ڪندو. مان سڀني کي ٻڌائي ڇڏيندو. او ڳوٺ وارا، منهنجو ڳالهه ٻڌو، منهنجو موٽر سائيڪل مون کي موٽائي ڏيو، نه ته مان پنهنجي ڏاڏي وارو ڪم ڪندو. مان سڀني کي ٻڌائي ڇڏيندو. يار بيڪي، اهو ڏاڏي وارو ڪم اٿس ڇا؟ نڀاڳو واڪون ڏيندو ٿو وٺي ته مون ڏاڏي وارو ڪم ڪندس. ادا ربنواز، پٺاڻا اٿئي واقعي خر دماغ. منهنجي صلاح اها آهي ته هن کي چوري واپس ڪري ڏيون. ٿي سگهي متان هن جو ڏاڏو ڪو وڏو دلير هجي يا ڌاڙيل هجي يا اسان کي مارائي. يا وري جادوگر هجي. ڳالهه توهان جي صحيح آ. هلو واپس ٿا ڏيونس. واپس ڏيونس يار. او توبه توبه يا الله، تون مون تي قرب ڪر، منهنجو گاڏي مون کي موٽائي ڏيو. او هنن گاڏي به ڪون موٽايو يار، هاڻي مان ڇا ڪندي؟ او بسم الله. لالا، هي تنهنجي گاڏي. او مهرباني يار مهرباني. الله توکي 7 پٽ ڏيندو، الله توکي 5 پٽ ڏيندو، توکي 10 پٽ ڏيندو. لالا، پٽن کي ڇڏ، تو اهو ٻڌاء تو آ ڏاڏي وارو ڪم ڪهڙو آ؟ تنهنجي ڏاڏي جي اگر جي چوري ٿي وئي، اگر ڪو چوري نه موٽائي ڏئيس ها ته تنهنجو ڏاڏو ڇا ڪندو هو؟ يار، منهنجو ڏاڏو وري ڇا ڪندو هو؟ اهو ويچارو چپ ڪري ويهي رهندو هو، ٻيو ڇا ڪندو هو يار.